ہاں جی، السلام علیکم رحمۃ اللہ وبرکاتہ۔ فیملی اینڈ فرینڈز، سب ٹھیک ٹھاک؟ امید ہے کہ تساں اللہ تعالیٰ نے فضل و کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ الحمدللہ، اللہ نا شکر ہے، اساں وی ٹھیک ہاں۔ اے میرے کول چکن بون لیس ہے، ادھا کلو، ٹھیک ہے۔ 2 ٹیبل سپون میں بائیاں وچ یوگرٹ نیاں۔ اے ریڈ، گرین، اے صحیح مرچاں جڑیاں لمبیاں مرچاں ہونیاں ن، ریڈ، گرین تے یلو۔ ہاف گرین پائی ہے تے یلو، اک دوئیاں مرچاں، ٹھیک ہے نا؟ اے شملہ مرچاں نہیں، اے مرچاں۔ تے دو گرین مرچاں پائیاں۔ ادھر ادرک لہسن نا میں تھوڑا جہا لنگری چ دڑفڑ جہا کٹی ہندا۔ نمک ہاف چھوٹی سپون، کیونکہ ادھر مسالے چ، اے مسالے چ ہی بانا وا، ٹھیک ہے نا؟ چھوٹی سپون میرے کول گرم مسالہ، دھنیا پاؤڈر چھوٹی سپون، تے چھوٹی سپون میرے کول ہے چلی فلیک، تے چٹکی بھر کلونجی نے بیج ہن، تے ہلدی۔ اب کیا ہے نا، آئل پایا ہوا ہے، اس تو بعد زیرہ پایا، تھوڑا زیرہ تڑکی لیا، تے پھر میں اس دے وچ پیاز پایا ہوا ہے۔ لہسن تے ادرک میں میرینیٹ کیتا، بون لیس اتھا بائی چھوڑیا ہوا ہے، ٹھیک ہے نا؟ حسب ضرورت میں بانی ہاں بسار کہ ادھر بھی اساں چلی فلیک پائی ہے، میرینیٹ کری کے رکھیا، بون لیس اتھا بھی میں پائی ہے، ٹھیک ہے نا؟ اے میں تھوڑا سارا چپ کری تاکہ جلدی گلے۔ بسم اللہ۔ یہ مسالہ ماشاءاللہ اتنا نائس بنی گیا، اسے کوئی میں پانی شانی نہیں پایا، ٹھیک ہے، بالکل پانی نہیں پانا مسالے۔ اے میرینیٹ ہویا چکن پا لیا۔ صحیح کری صاف ستھرا کری کے برتن کرو کہ برکت پینی ہے اس طرح صاف برتن وچ۔ ضائع نہ کرو، صاف ستھرا برتن کرو تے برکت ہونی ہے۔ ہن میں اسی لو آنچ رکھی کے کور کری کے پکاساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اس طرح کسا ویلا نا کور لائی کے تے لائی چھوڑی نا کہ لگے نہ نیچے۔ ہلکی آنچ رکھنا وا، اس طرح وچ ہی گلی جاسی، ٹھیک ہے نا؟ چکن اپنا بھی پانی چھوڑنا وا بون لیس۔ تے جے نہیں نا تساں ادھا کپ سارا بائی کرو، مگر اپنا بھی چھوڑنا، ٹھیک ہے؟ اے ٹماٹر بائے، ٹھیک ہے نا؟ ٹماٹر بائی کے صحیح کر کے مکس کر کے پھر میں اسی اپر کور کرنی ہاں، ٹھیک ہے؟ اے تے ماشاءاللہ کتنا نائس بنیا۔ اساں رسلا رسلا بنانا وا جڑا روٹی نہ کھانے نا۔ میں اے، سوری، بایا وچ دھنیا پاؤڈر ہن بایا کہ اس وچ خوشبو ٹکی رہسی۔ دیکھیں نا ماشاءاللہ ہن باہر نہیں ہونے۔ اے ادرک ہے، دیکھیں ادرک میں اس طرح کٹی ہے۔ گرین مرچاں ن، ریڈ مرچاں تے یلو مرچاں، اے بھی شملہ مرچ، دوئیاں مرچاں ن، مگر کوڑیاں کوئی نہیں، سوری۔ اے دیکھیں ماشاءاللہ کتنی نائس ہانڈی لگسی۔ اچھا، بسم اللہ، دھنیا۔ تھوڑی ساری میتھی پانی آ، چٹکی بھر میتھی پانی آ۔ اے دیکھیں، اپروں میں کور کرنی آ بالکل، آنچ بند کری چھوڑی آ، گیس بند کری چھوڑیا، اپروں کور کری چھوڑیا۔ اے دیکھو ماشاءاللہ، ماشاءاللہ کتنی نائس میری ہانڈی بنی ہے۔ اے دیکھیں اتنا سوہنا ماشاءاللہ۔ اے دیکھو نا ماشاءاللہ۔ تساں کی اگر میری بون لیس نی چھوٹی جی ہانڈی پسند آئی ہے، لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو، پلیز کمنٹ کر کے دسو کیسی لگی ہے۔ تو اللہ نے حوالے، اللہ حافظ۔ ماشاءاللہ، اللہ پاک نیاں بے شمار نعمتاں، روزہ کھلنے ویلے اللہ پاک کھائی کے شکر ادا کرنے نی توفیق عطا کرن، تے اللہ نی ذات پاک ہضم کرنے نی توفیق عطا کرن، آمین۔ تے اللہ بے اولاداں کی اولاد دئی، تے اللہ پاک قرض داراں نے قرضے ادا کرنے اچھے اچھے اسباب پیدا کری۔ تے اللہ نی ذات پاک بیماراں کی شفا دے۔ اللہ پروین بھی بیمار، اللہ پاک اس کی تندرستی دے، صحت دے، آمین۔ اللہ پاک جتنے بیمار ہن، کینسر نے مریض ہن، ویسے بیمار ہن جتنے بھی، سیما نی بچی بیمار، اللہ پاک اس کی بھی تندرستی صحت دے، اللہ بیماراں کی شفا دے۔ تے بے اولادوں کی اولاد دیا، تے قرض داراں نے قرضے ادا کرنے نے اچھے اچھے اسباب پیدا کرے۔ آمین۔ اللہ نے حوالے، اللہ حافظ، اللہ حافظ۔ Comment, like and share please. اللہ حافظ۔